قلعہ سیف اللہ گوال اسماعیل زئی ءَ چہ دو مردم آوار جنگ بیتگ۔ اسسٹنٹ کمشنر نوید عالم ءِ ردا وہدے آوار جنوکاں جستگاں گڑا دمگی مردم آہانی رندگیری کتا۔ ایشی ءَ پد دمگی مردم لیویز ءُ آوار جنوکانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ تیرگواری ءِ آسرا دو اغواکار جنگ، یکے آوار جتگیں مردم بازیاب کنگ بیتگ۔ قلعہ سیف اللہ گوال اسماعیل زئی ءَ چہ دو مردم آوار جنگ بیتگ۔ اسسٹنٹ کمشنر نوید عالم ءِ ردا وہدے آوار جنوکاں جستگاں گڑا دمگی مردم آہانی رندگیری کتا۔ ایشی ءَ پد دمگی مردم لیویز ءُ آوار جنوکانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ تیرگواری ءِ آسرا دو اغواکار جنگ، یکے آوار جتگیں مردم بازیاب کنگ بیتگ۔